السلام عليكم الإخوان. بونجور ا توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صرات العادة باش نشوفو كينتي جديد ديال غدا ماغدي لو 16/11 2021. غيكون في رينيون ان كورس 4 مع جوج قسمين التوقيت المغربي وديال فرنسا. دونك دابا فحال 2000 مترو كوردا اغوش في سان كلود. دونك البلا قبل ما نكومونسيو الكينتي ديالنا ندويو على ديال البارح، على ديال اليوم عفوا، يلا مشى دابا شويه. دونك عندنا فيه بالنسبه جروب اونلي كينتي فيب لعبنا 6 طوال 3 بونيس 3 وعندنا تيرسي فيه. الان ما عندناش، ومن هذاك اللعب نيت اللي حطينا لكم في الفيديو نتاع البارح اللي درتو شفوي. دونك وعندنا حتى الكانز ساوا مي دار 5 كون دار 4 كنا نقدروا نشدو حتى الكوارتي. دونك تيرسي ساوا دوماج عندنا ديزوردر ما عندناش فيه الاوردر. هادشي اللي كاين بالنسبه للعب ديال اليوم. دونك نشوفوا ديال غدا اللي غادي يكون فيه الخلاص. On commence avec le numéro 1, c'est Velaro. L'entraîneur Smaga. Le jockey c'est Demero. 5e, 5e, 14e, 15e, 8e, 13e et 7e. Donc كيبقى خاسر مع 5 9 وغالب 11 16 et 3 بالميم بوا اللي هو 5 كيلو. Pour moi le numéro 1 c'est un outsider يقدر يبلاصي غدا. Et on continue avec le numéro 2, c'est Episodia. L'entraîneur Pontal, le jockey Théo Bachelot. 6e, 2e, 2e, 3e, 7e, 7e. كتبقى فيميلا دو 4 ans. سعودو 50 كيلوغرام ونص نتاع الثقل. دونك نقصو عليها نص كيلو. وخاسرة مع 7 3 13 غالبة 10 6 14. دونك بور موا هاد ابيسوديا ما غاديش نقتلها في خطرة وغادي ناخدها هنا كاتونسيون. دونك عودة تلعب تخسر عليها 12 درهم وتموت. Et on continue avec le numéro 3, c'est Letit Fight. L'entraîneur Serlioz, le jockey c'est Alain Lemaître. 11e, 3e, 5e, 1er, 2e, 8e, 5e et 10e. Pour moi 3 كيبقى اونغر دو 4 ans. غادي اليوم 58 كيلوغرام نتاع الثقل. خاسر مع 5 1 9 1 11 16 وغالب 13 2 10 4 et 11. دونك كيخيب ويجيب. دونك لو ميم بوا اللي مشى به هنا كانت لونشون. هنا في 5 كلود راه غلب مجموعة الخيول ممتازة. دونك سا ديبون على حساب تيران. وهنا نيت في 5 كلود كيبقى خاسر مع هاف دانسر اللي هو 13. دونك يتلعب بالنسبة للناس اللي غادي يلعبوا طويل. وغادي ناخد لكم هاد لو نيميرو 3 صراحة واخا هكاك ما عجبنيش بزاف ناخدو اتونسيون تنشوف اشنو غادي ندير معاه. Et on continue avec le numéro 4, Omel. Donc, l'entraîneur Watelmel, le jockey Grégory Benoît. On garde de 4 ans, l'accord de premier, 4e, 2e, 3e, premier, 3e. Pour moi, le 4G غالب ال 8 لين بوحدة، يعني نوفو موديل اللي جابولك يتضاربوا مع هاد العودان اللي بيناتهم لازم تحتارموا. وغادي ناخد لكم هاد الكات كأوتسايدر. Et on continue avec le numéro 5, c'est Jackson. غدا عنده l'extérieur la corde 15. On garde de 7 ans, 3e, 3e, 2e, 5e, 9e et 4e. Donc pour moi 5 غالب 9 1 11 16 3. اوتوماتيكمون غادي نلعبو هنا كفافوري كيبقى عود صحيح يلاه بان. Et on continue avec le numéro 6, Perle d'Ivoire, femelle de 4 ans, 57 kg تاع الثقل, l'accord 13, l'entraîneur Gravard, le jockey Jorniak, 11e, 1er, 2e, 9e et 2e. Donc 6 خسر مع 2 10 وغالب 16, automatiquement c'est mort. Et on continue avec le numéro 7, 7
هي السبعة. دونك c'est African Grey, l'entraîneur Pied de Noël, le jockey Pasky, la corde 5, on garde 4 ans, 6e, 8e, 9e, 10e, 2e, 6e et premier. Donc كيبقى خاسر مع 13 وديجا غالب 2 ما غالب جوج. علاش ما عجبني الجوج بقيتو خاسر مع هاد السبعة وهاد السبعة براسو بلاصتو هنا ك اتونسيون. Et on continue avec le numéro 8, Enago Goral, donc l'entraîneur Shergan, le jockey Morzavi, la corde 7, mâle de 4 ans, 3e, 2e, 10e, 6e, 2e et premier. Pour moi, كتبقى عنده premier handicap où j'ai خاسر مع le 4, automatiquement c'est mort. Et on continue avec le numéro 9, c'est Akio, l'entraîneur Mathieu Boutin, le jockey Boutin Heg, premier, 10e, 4e, premier, 7e, 4e, 2e في la musique نتاعو. donc خاسر مع 5 وغالب 1 11 16 3 et 15. automatiquement هاد الناف غناخدو غدا كفافوري مالغري هما غيعطيوه اوتسايدر او توكار. Et on continue avec le numéro 10, Astrologia, l'entraîneur Lerner, le jockey Mendizabal, la corde 8, 8e, 1er, 11e, 4e, 3e, 2e, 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 femelle de 5 ans, جاية خاسرة مع 3 13 2 غالبة 14 6, automatiquement c'est mort. Et on continue avec le numéro 11, c'est King Cobra, l'entraîneur Lotto, le jockey ayant mêle, la corde 14, 2e, 6e, 1er, 2e, 6e et 15e. Le mêle غدا يدير 5e place. donc كتبقى غالبو 13 3 في واحد لا كورس و 5 2 1 في واحد لا كورس اخرى وهو غالب 16 و 3. donc اوتوماتيكمون هاد الكين كوبرا غدا غادي نلعبو هنا كطوكار 11 عندي انا وخا يغلبو لي غلبو يقدر يدير معهم 5e place لي ما لا. et on continue avec le numéro 12, Insaman ou le Inkaman, l'entraîneur Neige, le jockey Veillon Mel, 12e, 1er, 3e, 3e, 8e, كتبقى on garde 4 ans, عنده la corde 10. malgré la corde 10 ما كتعجبنيش، هو جاي غالب 13 تا هو نوفو موديل جابوه لك لهاد الكينتي، خصك تحتارمو وتلعبو وغادي نلعبو غدا هنا كطوكار. Et on continue avec le numéro 13, c'est Half Dancer, l'entraîneur Wismier, le jockey Mikhail Barzalona, la corde 11, 54 kg و6 تقل، 5e, 8e, 5e, 7e et 5e, 5e. donc 13 كيبقى خاسر مع 3 12 وغالب 2 10 14 3 11 2 et 7. donc كيبقى في تحسن، غدا ناقصين ليه نص كيلو لهاد لاكورس، بوسيبل يبلاصي معاهم، ولهذا غناخد لكم هاد 13 كاوتسايدر 13. Et on continue avec le numéro 14, Korkar, l'entraîneur Begen, le jockey Chiemno, la corde 16, l'extérieur, on garde 7 ans, 15e, 3e, 6e, 1er, 4e, 11e في la musique نتاعو، جاي خاسر مع 10 13 3 2 اي 10 شي كورس وحده اخرى. دونك هادو اللي بالكحل كتكون كورس ديفيرون على لا كورس، كنبقى عاقل عليها اش كنديرو بكحل وشي بالزرق. دونك ال 14 سي مور. Et on continue avec le numéro 15, Matla Frestwell, l'entraîneur Colette, le jockey Hardwin, la corde 9, عنده la musique مخيرة، premier, 3e, 4e, 2e, 6e, 3e, 52 kg ونص في البوا. on garde 4 ans، لازم تعطيه لا شانس ديالو، كيبقى خاسر مع 9 بوحدو اللي خديتو كفافوري. دونك اوتوماتيكمون هاد الكانس غادي ناخدو كطوكار وما غاديش نقتلو في خطرة.
Et on continue et termine notre quinte avec le numéro 16, Vizi Naba, l'entraîneur Shimozi, le jockey Boasso, la corde 4, 52 kg تاع الثقل, 8e, 5e, 5e, 7e بريمي. دونك اللي غيلعب لا باز يخسر عليه 12 درهم. انا عارف علاش، حيت غدا نزيدو انا 12 درهم مالغري خاسر معنا في 5 1 6 11. انا غنقتلو انا مي غنكوفري به مع شي باس سامور. هكا الاخوان نكونوا سالينا الكينتي وختمناه. 8 د النوميرات بين فافوري اوتسايدر توكار. دونك كتبدا من لهنا وانت غادي. هادو تقع عليهم علامات استفهام، خليتهم في اتونسيون. نقدر ناخد فيهم شي واحد نبدلو مع شي واحد من هادو على حساب الدراسة كلها. كما نقدر نقتلهم بثلاثة ونلعبهم فحالهم فحال الساز ورا الاكس. دونك هادي هي المساعدة اللي نقدر نساعدكم غدا. ما بقى ليا نقول لكم كان معكم جروب اونلي كاين تي فيب. ما تنساوش لي لايك الفيديو تاعنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت، ميرسي والله يعاونكم الاخوان.